بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ چھݨ چھݨ دی ݙیہاڑ ہے، ہفتہ سیٹرڈے، 3 تاریخ ربیع الثانی دی، 27 تاریخ ستمبر دی، 13 تاریخ ہے اڄ اسوں دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ کل ویڈیو نمی بݨا سڳیا بوجہ مصروفیت، تہاکوں بھالا ہی ہوندا رہندا ہے۔ میں ایں غلطی دی معذرت چاہنداں تساں کنے۔ باقی موسم دا حال ہے، تساں ݙیکھ سڳدو، اے پسینہ ہے، اُٻڑ تھئی کھڑی ہے، حبس تھئی کھڑی ہے، ہوا ہے کائنا۔ تے شاید تہاکوں میݙے چہرے دے اتے پسینہ نظر آندا پیا ہووے۔ ہݨ اُنہالا مریندا پئے آخری لتاں، بھوڳ آیوں، مک پوسی، اللہ پاک اپݨا کرم کرے۔ اڄ دی ویڈیو دے وچ میں ہک مختصر جیہاں تہاکوں پیغام ݙیوݨا ہے۔ اینکوں غور دے نال سݨسو، کیونکہ اے بڑی خطرناک ڳالھ ہے، خاص کر جݙݨ سیلاب آیا ودے۔ اوندا ریزن کیا ہے، اوہی تہاکوں میں ݙسݨ دی کجھ کوشش کریساں۔ لیکن اوں کنے پہلے تھوڑا جیہاں ڄلدوں اپݨے ڈیرہ غازی خان۔ میں اے ڳالھ ڈسکس اس واسطے پیا کرینداں کہ ایں بندے دا تعلق بدقسمتی نال ڈیرہ غازی خان نال ہے۔ ٹک ٹاکر ہے، او ہک انٹرویو ݙیندا پیا صحافی کوں کہ اساں سئیں ماشاءاللہ ساکوں ہر کوئی ڄاݨدے، اساں معروف ٹک ٹاکر ہیں ڈیرہ غازی خان دے۔ کھڑا روڈ دے اتے ہا، کار دے شیشے بھنوائی کھڑا ہا۔ ݙسیندا کیا کھڑا ہا، اے میݙی ذال جیڑھا ہے میݙی کار کوں بھنوائے، اے نقصان جیڑھا ہے میݙا ہوں کروائے۔ اچھا، میں اے ڳالھ کرینداں کہ تساݙی بدقسمتی دی انتہا ہے کہ جیڑھے ویلے تساں معاشرے اچ ایں حد تے پہنچ ونڄو کہ کوئی تہاݙے اڳوں کھڑݨ والا نہ ہووے، تہاکوں اون کوئی نہ کریندا ہووے، تساں کوئی گھاٹا وادھا کر ہو، تہاکوں کھری کھوٹی کوئی نہ آہدا ہووے، تہاکوں سمجھاوݨ کنے لوک ہتھ چا گھنن۔ اے شدید بدقسمتی والی ڳالھ ہے۔ اے بندہ میݙے خیال اچ ہوں نہج دے اتے آیا کھڑا ہے۔ میں انہاں دیاں ویڈیوز ݙیہدا رہنداں، ٹک ٹاک تساں ݙیہدے ہوسو، میں ناں نہیں گھندا، تساں آپ سمجھ ویسو۔ او کوئی ذال کوں پرنے، او مائی ذرا ٹوری دھار دی ہے، اساکوں چنڳیاں لڳدین پچھے اینجھاں تریمتیں، کیونکہ اساݙا جیڑھا معاشرہ ہے نا، ڈیرہ غازی خان ہووے، راجن پور یا اے سائیڈ دے علاقے، پہاڑی علاقے، اے تھوڑا جیہا مختلف قسم دا معاشرہ ہے۔ اتھاں تھوڑا جیہا تہاکوں کھلا رستہ مل ونڄے نا، اتھاں پچھے تساں جھلیندے نوے۔ ایکوں مائی ملی ہے اوہو جہیں، اوندے ہتھ اچ ہتھ پا کریں، اوندے مونڈھے تے ٻانہہ رکھ کریں، ویڈیوز بݨاوݨ، سارا کجھ۔ ایں اوں ویلے ڈیرہ غازی خان دا ناں بدنام کیتے۔ ولا ہݨ جیڑھا کجھ کریندا ودے، ایہی ڈیرہ غازی خان دی شکایت ہے۔ یار، کوئی آدمی کائنی جیڑھا ایں آدمی دے مسائل کوں سلجھا سڳے۔ کوئی آدمی کائنی جیڑھا اینکوں آکھے، ابا، جیڑھا کجھ توں کریندا ودیں، ٹھیک نویں ودا کریندا، ایں نہ کر۔ جوان دیرے دا ہووے، ولا اے آکھے کہ میکوں ذال کٹے، میکوں ذال ایں کیتے، میکوں ذال گھروں کڈھ چھوڑے۔ ڳالھ لڳدی نہیں دل کوں، گدا دیرے آلے۔ اساݙا جیڑھا سوشل فائبر ہے، معاشرتی وقار، یعنی کہ اوندے چند جیڑھے ہن نا، او اہم تقاضے ہن۔ تقاضے ایہے ہن کہ کوئی کم کریندے پیو نا، اونکوں اول تاں لمٹ رہ تے کرو۔ جیڑھے ویلے لمٹ تھی ونڄے کراس، اوں ویلے بس چا کرو۔ بس ہی نہیں کر سڳدے تے جہان کوں تماشا تاں نہ ݙکھلاؤ۔ ڈیرہ غازی خان دے وقار کوں ٹھیس تاں نہ پہنچاؤ۔ ہݨ بھلا اینکوں کوئی جوان سمجھیسی، آہدے میکوں ذال کٹے، میݙی ذال کار دے شیشے بھنوا سٹے۔ دیرے آلے جوان بہادر ہن، دلیر ہن، ایں معاملے دے آپت دے وچ لڑدے بھڑدے رہ ویندن، بعض اوقات غلط نقصان ہی کریندن چا۔ لیکن اے پہلا دیرے وال ݙٹھے سے جیڑھا رن کنے کٹیجݨ دی دھاں سوشل میڈیا دے اتے تہاکوں، اساکوں، سارے جہان کوں ݙیندا کھڑا ہوندے۔ اللہ ایں نوجوان دے حال تے رحم کرے تے اینجھی مشہوری کنے آہدا ہاویں ایویں ٹھیک۔ اللہ تیݙے اتے اپݨا کرم کرے۔ ہݨ ڄلدوں ویڈیو والے اہم پیغام دے واسطے۔ چک نمبر 47، رحیم یار خان۔ ہک خبر پڑھدے پئے سے، چھتا کتا گھر دے وچ پیٹھے ہن۔ گھر دے وچ داخل تھیوݨ کیویں کامیاب تھئے؟ اساں جیڑھے مین گیٹ ہن اپݨے نا، چار دیواری دے، حویلی دے، انہیں کوں بے احتیاطی کروں بند نہیں سے کر کھڑیندے۔ او کتا جو رلدا پھردا ہے، او گھر وچ پیٹھا ہے۔ اوں پہلے توں پٹے چار ڳویں کوں، ڳویں ٻدھیاں کھڑیاں ہن گھر دے وچ، انہیں کوں پٹیس۔ اوندے بعد جیڑھے گھر آلیاں کوں پتہ لڳے کہ بھئی ایں کتا مال کوں پٹیندا پئے، تاں او جو اڳوں تھئن، او انہیں کوں ہی پئے ڳئے۔ ست بندے گھر ہکے دے، انہیں کوں چھتے کتے نے زخمی کیتے، پٹے۔ انسان دی زندگی تے ہے انمول، ٹھیک ہے؟ باقی مال مویشی وی اڄ دے دور وچ سستے کائنی۔ میݙی اپݨی ہک 2، 2.5 لکھ دی ڳئوں ہئی تے کتا ہی میݙا اپݨا ہا۔ اونکوں کہیں رول کتے ایویں پٹے، اوندی طبیعت خراب تھی ڳئی ہے، اپݨی ڳئوں کوں اٹھی کریں ٻک ڳئے۔ او ڳئوں میں ہی ݙتی ٻیٹھاں۔ اچھا، میں تہاکوں ہک ڳالھ سمجھ، ہک ڈاکٹر صاحب دے نال ڳالھ پئی تھیندی، او اے ݙسیندے پئے ہن کہ اے ریبیز جینکوں آکھدن، ریبیز، اے چھتاں کرݨ والے جیڑھے جراثیم ہن، بیکٹیریا ہے، ایندا کیریئر ہے جیڑھا، اے کتا نہیں وے، ایندا کیریئر گدڑ ہے۔ اے جراثیم گدڑ دے وچ ہوندن۔ گدڑ جیڑھے ویلے وسوں تے نکلدے تے وسوں دے کتے اوندے نال بھڑدن، او بیکٹیریا جیڑھا ہے گدڑ کنوں ٹرانسفر تھیندے، منتقل تھیندے کتے دے وچ۔ پچھے کتا تاں وسوں دا جانور ہے، اوندے اتے جیڑھے ویلے تھی ڳیا اثر، او کتا تہاݙے اساݙے درمیان رہندا پیا ہوندے، ساݙے مال مویشی دے درمیان رہندا پیا ہوندے۔ ہݨ او ݙس ہی تاں نہیں سڳدا کہ میݙی طبیعت خراب تھی ڳئی ہے۔ بعض اوقات اساں علامات ہی نوٹ نہیں سے کریندے، پچھے او نقصان کر گھتیندے۔ اڄ کل اے اساݙے وسیب دے وچ سیلاب، اے رحیم یار خان خاص کر انہیں علاقیاں دے وچ جیڑھے ویلے اتنی پاݨی ہا نا، ظاہر ہے گدڑ شدڑ ہر قسم دا جانور جیڑھا ہے او اپݨے ٹھکاݨے کنوں نکل کریں تے جتھاں اوکوں جگہ ملی ہوسی، گدڑ نکتھے ہوسن، او وسوں تے چڑھے ہوسن، وسوں تے چڑھے ہوسن تے وسوں دے کتے نال بھڑان تھئی ہوسی۔ کتا تے آپاں دے ہک ٻئے کوں نہیں سہندا تے گدڑ نال تاں ظاہر ہے بھڑے ہی بھڑے ہوسن۔ ایں چیز دے خطرات ٻہوں زیادہ ہن، خاص کر ہی موسم دے وچ، ہی حالات دے وچ کہ کتا کہیں ویلے تہاݙا خراب تھی سڳدے، تہاݙا نہیں تھیندا، کہیں ٻئے دا تھی سڳدے۔ میں عرض کیتی جلاں وضاحت واسطے کہ تساں سوشل میڈیا تے ویڈیوز ݙٹھے ہوسن، ہک نوجوان باولے پن دا شکار تھئے، مکول فیملی نال تعلق ہاسی، راجن پور دا نوجوان ہا، سیلاب زدگان دی مدد کریندا ودا ہا۔ اتھاں راشن ݙیوݨ، او ٻئے دے گھر، او ٻئے کوئی امدادی کارروائی، اتھائیں اوں غریب کوں کہیں کتے پٹے۔ کتے پٹݨ دے نال اوندی طبیعت خراب تھی ڳئی ہے۔ اوندا علاج وغیرہ چلدا تاں پئے، کنٹرول ہے اوندی طبیعت، لیکن ہک ویلے ایں نہج تے او پہنچ ڳیا کہ ڈاکٹر نے فیصلہ کیتا اینکوں زہر دا ٹیکہ لاؤ، ٻیا کوئی ایہو کائنی، نہ تے اے نقصان مزید کریسی۔ او بندے نال بھڑݨ واسطے نکتھا آندا، اونکوں زنجیریں نال جکڑی رہ ڳن۔ اللہ اوں نوجوان دے اتے رحم کرے، اونکوں صحت ݙیوے تے اساکوں احتیاط کرݨ دی توفیق ݙیوے۔ اے کتے جیڑھے ہن، انہاں دے اتے نگاہ رکھی کرو۔ اگر گھر دی حویلی، لوڑھا، چار دیواری کوئی سلامت ہے پئی، تاں نظر رکھی کرو، خاص کر اینجھے جانوریں دے اتے، تاکہ کوئی نقصان نہ تھیوے۔ ہݨ ایندیاں ویکسیناں موجود ہن، بندہ لوا گھندے، لیکن او میں مکول جیڑھے نوجوان دا ذکر کریندا کھڑاں، او ویکسین ہی مکمل کروائی ہے، اوندے باوجود ہی اوندی طبیعت خراب تھی ڳئی ہے۔ اساکوں خاص احتیاط کرݨی ہے۔ اگر کتا کوئی ݙیہدو تاں اوندیاں حرکات و سکنات کوں نوٹ کرو، تاکہ تساں اے جج کر سڳو کہ او ٹھیک ہے یا ٹھیک نہیں، تاکہ اساں کہیں وی نقصان کنوں بچ سڳوں۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے، تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر ہووے۔ تساں جتھاں وسو، اللہ کرے خوش پئے وسو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھیسو، میکوں دعا یاد رکھیسو۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻی ویڈیو دے نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔